дар асоси қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи ворид намудани тағйири иловаҳо ба кодекси андози ҷумҳурии тоҷикистон аз 17 декабри соли 2020 ҷиҳати бо андоз аз арзиши иловашуда андозбандӣ намудани шахсони хориҷие ки бо шахсони воқеии ҷумҳурии тоҷикистон хизматрасониҳои электрониро анҷом медиҳанд ба кодекси андоз хусусияти андозбандии хизматрасонии электронии шахсони хориҷӣ ворид карда шуд. طبق اطلاع رئیس کمیته اندازی نزد حکومت جمهوری تاجیکستان در واسطه اخبار عامه و شبکه‌های اجتماعی اینترنتی با انداز از ارزش الوه شده اندازبندی نمودن خدمترسانی الکترونی شخصان خارجی و شخصان واقعی جمهوری تاجیکستان انداز از گوگل نام برده می شود. پس اشاره باید کرد که اصلا انداز از گوگل این نام شرطی ترتیبی اندازبندی درآمد شخصان خارجی می باشد که خدمترسانی الکترونی را با شخصان واقعی توسط شبکه اینترنت انجام می دهند. طبق تغییر لو با کدکس انداز اندازخوانندگان شخصان خارجی اطلاق می‌شود که مستقیما یا توسط شخصان میانره و شخصان واقعی جمهوری تاجیکستان خدمترسانی الکترونی انجام می‌دهند و محل حکومت خدمترسانی حدود جمهوری تاجیکستان به حساب می‌رود. تغییر لو با کدکس انداز طبق ترتیب مقرره از 21 اول سال 2020 مورد عمل قرار داده شد. با مقصد در سطح زمانوی تشکیل نمودن خدمترسانی شماره اندازسپارندگانی که اعلامیه‌های خود را با طریق الکترونی پیشنهاد می‌نمایند 13000 عدد زیاد کرده شده در مجموع به 140000 سوبیکت رسانیده شد. جهت بیشتر و بهتر نمودن خدمترسانی‌های الکترونی برای اندازسپارندگان 56 عدد مدل‌های خدمترسانی براه مانده شده است که نسبت به سال 2019 هم 20 عدد زیاد بوده استفاده آنها برای اجرای عهده‌داری‌های اندازی مساعدت می‌نماید. иброҳими неъмат баҳардини бобокалон шаҳри душанбе хабар.